رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. آمنوا استعينوا. آمنوا استعينوا. नून के साथ क्या है? किस तरह पढ़ेंगे? आमनु इस्ताईनु पढ़ सकते हैं? फिर से या अय्युहल्लज़ीना। इन्नल्लाह मअस-साबिरीन। इन्नल्लाह मअस-साबिरीन। ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. फिर से पढ़ें ध्यान से। ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. تقولوا لمن يقتل. यहाँ पे लाम के ऊपर क्या है? इसको लंबा खींचेंगे, किस तरह पढ़ेंगे? युक़तलु युक़तलु। ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. في سبيل الله في سبيل الله أموات. بل أحياء ولكن لا تشعرون. بل أحياء ولكن لا تشعرون. फिर से بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال. ولنبلونكم بشيء من الخوف بشيء من الخوف. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال. ونقص من الأموال والأنفس والثمرات.
ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا الذين إذا أصابتهم مصيبة قالوا قالوا إنا لله وإنا إليه راجعون قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة أولئك عليهم صلوات من ربهم ورحمة फिर से पढ़ें उलाइक ورحمة وأولئك هم المهتدون फिर से إن الصفا والمروة من شعائر الله إن الصفا والمروة من شعائر الله फिर से पढ़े ऊंची आवाज से इन्न الصفا إن الصفا والمروة من شعائر الله شعائر الله
فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما فمن حج البيت أو اعتمر فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه فلا جناح عليه أن يطوف بهما يطوف بهما فلا جناح عليه أن يطوف بهما फिर से फिर से ومن تطوع خيرا فإن الله شاكر عليم تطوع पहले ता है फिर ता है تطوع ومن تطوع देखिए थोड़ा सा गौर करें पहले ता है फिर ता है تطوع फिर से ومن تطوع خيرا فإن الله شاكر عليم فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى ما أنزلنا من البينات والهدى من بعد ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك
यलअनुहुमुल्लाह यलअनु जी नून पे क्या है? ध्यान से, जबर नहीं है। फिर से पढ़े मिन बादी मा मिन बादी मा बय्यन्नाहु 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 मुश्किल लफ्ज़ है। फिर से पढ़े मिन बादी उलाइक यलअनुहुमुल्लाहु व यलअनुहुमुल लाइनून उलाइक यलअनुहुमुल्लाहु यलअनुहुमुल्लाहु नून और हा की जो पेश है उसको सही तरह से पढ़ें। यलअनुहुमुल्लाहु, यलअनु नहीं है, ठीक है, और ना ही यलअनुहुमुल्लाहु, हो भी नहीं पढ़ना और नो भी नहीं पढ़ना, ठीक है। यलअनुहुमुल्लाहु, इसको मार्क कर लें। उलाइक यलअनुहुमुल्लाहु व यलअनुहुमुल लाइनून इल्लल्लज़ीन ताबू व अस्लहू व बय्यनू وبينوا فأولئك أتوب عليهم فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم फिर से सब पढ़ें। फिर से ऊंची आवाज से। وأنا التواب الرحيم إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين
वल्मलाइकति। जी ता के नीचे क्या है? ज़बर की आवाज आ रही थी, फिर से पढ़ें वल्मलाइकति। खालिदीन फीहा ला युखफ्फफु अन्हुमुल अज़ाब वला हुम युनज़रून। لا يخفف عنهم العذاب عنهم العذاب ولا هم ينظرون। फिर से ला युखफ्फफ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.